لهرون زندگي. Sohrab کي ڪجهه ڪونه ٿيندو جيستائين هي سر زنده آهي، تنهنجو چاچو زنده آهي. توکي پنهنجي چاچا تي اعتبار آهي نه؟ تنهنجو پاپا اڌ ڪلاڪ جي اندر اندر واپس ايندو. مان انهن کي ان ٽريڪ تان هٽايان ٿو. اهو منهنجو ڪم آهي. تون پنهنجي ڪم تي لڳي پؤ. جمال صاحب، ايندڙ وقت اسان جو آهي. تون جيڪو پلان ڪيو آهي، اهو ضرور ٿيندو. هاڻي اهي رابطا ختم ڪري ڇڏيا آهن. لڳي ٿو اسان جي نيٽ ورڪ ۾ هو هيو ئي ڪونه. خبردار! تون منهنجي ڀيڻ آن. هن وقت مان تنهنجي ڀيڻ ناهيان. مان هڪ گورنمينٽ آفيسر آهيان. برو هميشه برو ئي رهندو آهي، ڀلي کيس خلاف ڇو نه پيل هجن. يار تون ان جي باري ۾ نه سوچ. پر هو ته ڪافي پازيٽو مائينڊ رکندڙ هو. ڪڏهن به اهڙو جسچر ڪونه ڏنو هئائين. ڊراما سيريل لهرون لهرون زندگيء جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.